Today, we will complete lesson 2 in unit 2 in prep 1. اتكلمنا في الفيديو اللي فات على ال force that generate from motion. وقلنا ان انا عندي اصلا في 2 types of motion. في force causes motion وفي force that produce or originated from motion. قال لي ال forces that originated or generation from motion هما 2 types برضو, هي ال force of inertia دي اللي اتكلمنا عنها المرة اللي فاتت, وهنتكلم على the second type من ال forces that originate due to motion. بسبب الموشن بيحصل produce لي forces وهي ال friction force. What is the mean to buy of friction force? قال لي ال friction force هي عبارة عن resistant force originate between the object in motion, لازم يكون ال object دوت in motion and medium touching it, مع ال medium اللي touching it. طيب تعالوا نشوف example عشان نفهم أكتر ال friction force. هنا قال لي when you rubbing your hand, لما بتعمل rubbing your hand ايه اللي بيحصل؟ قال لي بلاقي in your hands become ايه؟ become hot. طب ليه become hot؟ قال لي لان هنا في حصل generation لي force اسمها الفريكشن force. طب امتى تحصل produce لي الفريكشن force؟ قال لي when you when there's two surface, عندي two surface أو two object touch each other, لما يكون عندك two object الاتنين touch each other ويكونوا الاتنين in contact, يعني هنا عندك your hands touch each other وبالتالي الاتنين كمان during moving والاتنين انت بتعملوا rubbing your hand, فبالتالي عندي two object in contact, مفيش بينهم space, لا بيكونوا in contact والاتنين في وضع moving, وبالتالي بيحصل هنا produced لي force اسمها friction force. والfriction force بدليل وجود الفريكشن فورس ان بنلاقي ان your hand become ايه؟ become hot. يبقى اي two surface يحصل ما بينهم touch والاتنين يكونوا during moving أو during motion بيحصل produce لي force is called the friction force. طيب تعال نشوف كمان example. عندي مثلا during you walking قال لي بيحصل في friction force between مين ومين؟ قال لي بيحصل produce لي friction force due to, بسبب ان انا عندي your shoes و الground. بيحصل ايه؟ قال لي بيحصل touch between two surface, هنا surface بتاع الايرث and surface بتاع الشوز بتاعك, بيحصل ما بينهم touch, يبقى عندي two surface الاتنين touch each other والاتنين او الاتنين في بينهم touch و surface بتاع your shoes انت دلوقتي في moving, وبالتالي يكون عندي two surface في بينهم touch وفي في بينهم touch وكمان during moving, وبالتالي بيحصل نتيجة التاتش دوت produce لي heat energy أو بيكون produce لي friction force. بنحس بيها ازاي؟ انك عندك مثلا بتلاقي مثلا لو عملت rubbing your hand بتلاقي your hand become hot لي due to friction force. طيب برضو هنا during walking قال لي فيه يحصل produce لي friction force. طيب تعال نشوف كمان ايه هو الفريكشن فورس. قال لي الفريكشن فورس it is resistant force. يعني ايه؟ قال لي هي نتيجة resistant force نتيجة originated between object in motion, في object during motion and medium وفي medium touching it. يعني ايه medium touching it؟ قال لي عندي medium ممكن يكون gaseous or liquid or solid. قال لي لو عندي مثلا التاتش ما بين مثلا مثلا عملت rubbing your hand يبقى هنا في friction force due to ايه؟ عندي هنا between ما بين your hand وما بين your hand, يبقى هنا عندي ما بين ال object and ايه؟ solid object, يبقى solid و solid. طيب ممكن يكون كمان الفريكشن فورس نتيجة ان الاوبجكت دوت بيحصل فيه motion in زي مثلا liquid matter or gaseous matter. طب ازاي؟ تعالى بقى نشوف كده. بيقول لي هنا surrounding medium ممكن يكون الميديم ده gaseous medium as air. طيب تعالى نشوف example. قال لي هنا ال plane, قال لي during plane fly قال لي في touch ما بين ال air اللي هي gaseous state or gaseous matter مع ال ايه؟ surface بتاع ال plane, وبالتالي بيحصل generation للفريكشن فورس.
وقال لي كمان الفريكشن فورس بتكون in the opposite direction of a of moving، يعني الفريكشن فورس بتكون opposite direction، عكس الدايركشن بتاع الموشن. يبقى انا عندي ممكن يكون هنا كده اكزامبل على الجنريشن للفريكشن فورس ما بين اوبجكت اللي هي البلين او سيرفيس اوف بلين و بتوين جازيوس ايه ماتر. كمان عندي اكزامبل لما البيردز فلاي ان ذا اير بيحصل برضو بريديوس للفريكشن فورس، وبالتالي الفريكشن فورس بتكون ذا اوبزيت دايركشن. طيب والفريكشن فورس حصل لها بريديوس ليه؟ لان انا عندي هنا اوبجكت والاوبجكت دوت فلاي او حصل تاتش ما بينه وما بين مين؟ الاير اللي حواليه او ما بين الجازيوس اللي حواليه دوت ايه يعتبر ميديوم. يبقى اي اوبجكت يحصل له موفينج في وجود جازيوس ماتر او ليكويد ماتر زي ما هنشوف بيحصل جنريشن للفريكشن فورس، او طبعا كمان عندي السوليد ماتر زي ما عملنا رابينج يور هاند. تعال نشوف كمان بيقول لي هنا ممكن يكون كمان الميديوم اللي حواليا، قال لي ممكن يكون ليكويد او اور سوليد سيرفيس از جراوند. تعال نشوف انت هنا لما بتعمل رابينج يور هاند يبقى انت هنا عندي الاوبجكت ده مع سوليد اوبجكت برضه اللي هي يور هاند. كمان هنا عندي الكار، وين كار موف بيحصل تاتش ما بين الكار تايرز اند سيرفيس اوف ايرز، وبالتالي بيحصل بريديوس للفريكشن فورس. قلنا بيحصل بريديوس للفريكشن فورس امتى؟ لما يكون عندك في تو سيرفيس او تو اوبجكت والاثنين تاتش ايتش اذر، وممكن يكون الاوبجكت دوت مع مثلا الميديوم اللي حواليه زي اير اور ووتر، وبيحصل تاتش ما بين التو اوبجكت دول او التو سيرفيس دول اور الاوبجكت اند الميديوم ويكونوا ان كونتاكت. زي مثلا عندي الكار تايرز ومع السيرفيس اوف ايرز في الاثنين اوبجكت اهو بيحصل تاتش ما بينهم، وبالتالي بيحصل بريديوس للفريكشن فورس. والفريكشن فورس بتكون قلنا الدايركشن بتاعها ايه؟ بتكون ان ذا اوبوزيت دايركشن، يعني الموشن بتكون كده بتاعت الكار، وبالتالي الفريكشن فورس بتكون قدامها هنا بتكون ان ذا اوبوزيت دايركشن، عكس الدايركشن بتاعها، وبالتالي بتعمل ديكريز حتى للسبيد بتاعتها. وانت كمان بتحس بيها وانت ماشي مثلا لو انت راكب الكار ومطلع اليور هاند ان من الويندو اوف ذا كار، بتلاقي ايه؟ مش بتلاقي في الاير عمال يعمل باك لليور هاند. ليه؟ لان في فريكشن فورس بيحصل لها بروديوس، ودي بتكون ان ذا اوبوزيت دايركشن اوف ايه اوف موشن. طيب تعال نشوف كمان نمبر 3، قال لي ممكن يكون الميديوم ليكويد سيرفيس، يعني اي اوبجكت بيتحرك في اي حاجه ليكويد زي الووتر مثلا. اهو عندي مثلا الدولفين او الفيش، لما بيحصل له او لما بيكون في موشن للاوبجكت دوت او موفينج ان ذا ووتر بيحصل ايه؟ اللي بيحصل تاتش ما بين السيرفيس بتاع الدولفين او السيرفيس بتاع الفيش مع الووتر، وبالتالي بيحصل بروديوس للفريكشن ايه فورس، وبتكون الفريكشن فورس ان ذا اوبوزيت دايركشن. وعشان كده انت بتحتاج مجهود اكتر، وانت مثلا لو when you swimming in the water بتلاقي نفسك تعبت وعايز تعمل effort اكتر عشان تقاوم الفريكشن فورس. كمان اي object during moving during water or liquid matter بيحصل بريديوس للفريكشن فورس، بتكون دايما in the opposite direction، بتحس انها بتكون بتأثر على الموشن بتاعتك وبتعمل لها decrease. تعال نشوف كمان اكزامبل عندي هنا برضو في in the shape. بيقول لي البورت هنا كده البورت under the water بيحصل moving board ما بين lower part of the shape مع الwater، وبالتالي بيحصل برضو reduce للfriction force. وكمان لو خدنا بالنا هنلاقي برضو اللور الابر بارت اوف شيب بتكون فيها برضو تاتش مع الاير، وهنا الميديوم هيكون الاير، وبالتالي هيحصل تاتش ما بينهم، فبتحصل ايه بريديوس للفريكشن فورس. ولازم اكون فاكره ان الفريكشن فورس بتكون ايه ان ذا اوبوزيت دايركشن، ان ذا اوبوزيت ايه دايركشن، يعني الموفمنت او الموشن بتاعت ايه الشيب كده الفريكشن فورس بتكون ايه in the opposite direction عشان تعمل decrease للسبيد بتاعته. يبقى نرجع للديفينيشن تاني.
لو قال لي what is the mean to buy of friction force, it is the resistant force, هي force بتبدأ تعمل بتقاوم الموشن ديت and originated or produced from ايه بقى الما between two object, لما يكون عندي two object or او عندي object in motion and the medium touching it, ولازم يكونوا ايه in touch each other, ما ينفعش يكون في مثلا بينهم space واقول هيحصل produce لي friction force, لا طبعا. يبقى لو قال لي write scientific term resistant force originated between object in motion and the medium touching it, يبقى دي الفريكشن ايه فورس. ولازم ناخد بالنا كويس قوي ان الفريكشن فورس بتكون in the opposite direction of motion. تعالوا نشوف كده فيديو عن الفريكشن فورس. Kinds of friction, static and kinetic friction. Now here's an example of kinetic friction. If I push this brick, it slides across the table, obviously, and comes to a stop. Something is bringing it to a stop. We take that to be a friction force. Now, since the brick is moving, that's called sliding friction, or another word for it is kinetic friction. Now, a characteristic of kinetic friction force is that the force always acts opposite the direction the object is moving. So the object, the brick, moves this way. The kinetic friction force is that way. All right, let's take a look at another kind of friction force. This one has to, an example of this one is the force between the tires of a car and the road. Let's get this car going. Now, the force that pushes the car along the road, forward along the road, is a friction force. Now, that may seem like a strange thing to say. After all, isn't it the engine that moves the car? Well, you certainly need the engine in order to move the tires, but you need the road in order to move the car. To see why that's true, suppose I turn on the engine. But with no road, it doesn't go anywhere. The tires simply spin. The road provides the friction. What's actually happening when the tires are in contact is that the tires are pushing backward on the road, and the road is pushing forward on the tires. This is an action-reaction pair of forces that is Newton's third law. So tires push back on the road, road pushes on the car, or on the tires. And that push force is a friction force. And in this case, we call it a static friction force. We use the word static because static implies no motion. Now, it's not that the car isn't moving. It certainly is. يبقى لازم نعرف كويس قوي انه الفريكشن فورس اللي during the motion of the object, friction force occurs between object and surrounding medium which generate a force. الفورس دي اللي هي الفريكشن فورس بتكون against the motion of the object and resist its motion. دايما بتعمل resist للموشن بتاعته وبتعمل يعني produce او بنعمل نتيجة produce friction force تعمل decrease للspeed. حتى هنلاقي انه كل ما الفريكشن فورس يحصل له increase كل ما السبيد بيحصل لها decrease. وعشان كده بنلاقي حتى الشيبس او سبحان الله الدولفين والحاجات دي بتكون بنقول عليها streamline shape. البادي بتاعها بيكون streamline shape يعني السيرفيس اريا بتاعته decrease بحيث يكون الشيب بتاعه من قدام كده السيرفيس اريا بتاعته صغيرة بحيث انه الفريكشن فورس بتاعته تكون decrease وبالتالي السبيد بتاعته يحصل لها increase. وهنا بيقول لي برضو give reason. قبل ما نعرف give reason دوت بيقول لي لو انا مثلا during drive the car ومحتاج انك تعمل stop بتعمل ايه؟ قال لي بتضغط طبعا على البريك او البريكس اوف لو انت حتى لو انت راكب البايك او الكار او الباص اي حاجه من الحاجات ديت ودرايفر عايز يعمل ستوب بيعمل ايه؟ قال لي بيضغط على او بيدوس على البريكس علشان لما بيدوس على البريكس بيبدا يحصل ديكريز للسبيد لانه بيعمل انكريز للفريكشن فورس لان كل ما بيحصل انكريز للفريكشن فورس بيحصل ديكريز للسبيد. زي ما انا قلت لك كده عندي هنا لازم نفهم كويس قوي ان الفريكشن فورس بيحصل لها ديكريز او الفريكشن فورس تعمل ديكريز للسبيد علشان كده دايما الكورس حتى بتكون السيرفيس اريا بتاعها بيكون قليل بحيث ان الفريكشن فورس بتاعها يكون ديكريز وبالتالي بتاعتها السبيد تكون كبيره. ونفس الكلام
الفكرة ان انا لو عايزة اعمل increase للفريكشن فورس عشان اقلل السبيد، بزود السيرفيس اريا او بزود التاتش هنا. يعني نفس الفكرة هنا عندي، فكرة البريكس اوف موفينج بايسكل، لو انت راكب البايسكل او الكار ويضغط على البريكس بتحصل ايه؟ اللي بيحصل السبيد decrease gradually until it stop. Give reason when you use the brakes moving bicycle its speed decrease gradually until stop. هقول له because the friction force لما بتضغط عليها بيحصل increase للfriction force between ما بين التاير بتاع البايسكل and البريكس generate a friction force that against motion of bicycle، وده بيكون against motion عكس ال direction بتاع ال motion of bicycle، وبيحصل resist لل speed أو لل motion بتاعتك، بيبدأ يحصل decrease لحد ما بيحصل stop. يبقى تاني، انت لو راكب البايك والكار وعايز تعمل stop بتعمل ايه؟ بتضغط على البريكس، بيحصل ايه؟ ان السبيد يحصلها decrease gradually until stop. Give reason all because الفريكشن فورس لو بتضغط عليها بتزود الفريكشن فورس ما بين التاير بتاع البايسكل او الكار وما بين البريكس، بيحصل جنريشن. بالتالي لما بتزود الفريكشن فورس بيحصل جنريشن للفريكشن فورس اللي بيكون اجينست، او بتزود التاتش فبيحصل جنريشن للفريكشن فورس اللي بيكون اجينست تو موشن اوف بايسكل، وبالتالي يؤدي لايه؟ لل ريزيست ذا الموشن، وبالتالي يحصل ديكريز للسبيد. ممكن نوضحها هنا كده اكتر. دوت كده بيقول لي هنا ذا تاير اوف بايسكل تمام. طيب ودي البريكس بتكون موجودة. انت اول ما بتكون عايز تعمل decrease للسبيد، عايز تزود الفريكشن فورس، بتضغط على الايه؟ البريكس. فدي بتبدأ تقرب من التايرز وبيبدأ يحصل التاتش بيزيد جدا والفريكشن بيزيد جدا، فبيحصل decrease للسبيد. انت طبعا اول ما بتضغط عليها بيحصل ايه؟ اهو بدل ما كانت في سبيس ما بينهم وما فيش فريكشن، ما فيش تاتش، ما فيش فريكشن فورس بيحصل بريديوس. بالتالي لا، انت بتضغط عليها بيقفل السبيس ده وبيحمل تاتش للتايرز بتاع التاير بتاع البايسكل، فبينكريز تاتش فبيحصل انكريز للفريكشن فورس، وبالتالي بتبدا تعمل ديكريز للسبيد وبتوقف البايسكل. طيب ممكن يجي لك، ممكن برضو يجي هنا مثلا جيف ريزن ويقول لي When you drive a car in city traffic for some time the brakes become hot. During driving of car بتلاقي ان البريكس نتيجة الضغط عليها كتير بتبيكام هوت. ليه؟ هنقوله due to friction force. احنا عارفين نتيجة الفريكشن ما بين لو انت ساركب بايك او كار، نتيجة لما بتضغط على البريكس بيحصل تاتش ما بين البريكس ما بين التاير بتاع مثلا البايك لو انت راكب بايك، وبالتالي بيحصل بروديوس لي فورس، والفورس دي بتكون اللي هي الفريكشن ايه؟ فورس. والفريكشن فورس بتعمل طبعا ايه؟ بروديوس لي الهيت، او احنا بنحس بالفريكشن فورس نتيجة التاتش دوت، او نتيجة الفريكشن فورس بنحس بهيت، او بيحصل بروديوس لي هيت، وبالتالي بتلاقي ان البريكس بيكام ايه؟ بيكام هوت. طيب ممكن تيجي تقول لي هي ايه هي البنفيتس بتاعت الفريكشن فورس؟ هي الفريكشن فورس دي ملهاش اي لازمه كده، يعني ايه لازمتها في حياتنا؟ قال لي ان الفريكشن فورس ات از فيري امبورتنت، ليها بنفيتس كتيره جدا. طيب ايه هي البنفيتس بتاعتها؟ قال لي نمبر 1 ات بريفنت فيت فروم سليبنج اون رود ديورينج ووكينج. يعني ايه؟ قال لي during walking وانت بتتحرك ايه اللي بيخليك قادر تعمل كنترول على الووكينج بتاعك، او قادر تتحرك من غير مثلا ما يحصل لك slipping down، او من غير ما يحصل لك اي slipping وانت بتتحرك؟ قال لي نتيجة الفريكشن between ما بين surface of the earth وما بين او ما بين الشوز بتاعك وما بين الايرز، او ما بين surface of the earth او ما بين ال lower part of shoes اللي انت شايفه قدامك دوت، نتيجة ال touch ما بين الشوز بتاعك وما بين ال earth او ال ground بيحصل touch وبيحصل friction، وبالتالي بيحصل produce لل force اللي هي ال friction force اللي بتكون in the opposite direction، يعني اتجاه الموشن بتاعك. لو انت ماشي بتتحرك مثلا كده، يبقى الفريكشن فورس بتكون ايه؟ in the opposite direction. فبالتالي بتعمل ايه وانت انت during moving؟ هي بتعمل يعني ايه؟ produce او بتعمل sorry
تعمل ريديوس او ديكريز للسبيد بتاعتك، فبالتالي بتقدر تعمل كنترول على الموشن بتاعتك. تمام كده، يبقى من اول بنفيتس عندي للفريكشن فورس it prevent feet from slipping on road during walking. طيب قال لي تاني بنفيتس ليها انها it help to stop and start cars motion. يعني ايه؟ قال لي زي ما هي بالظبط بتخليك تعمل كنترول على الموشن بتاعتك او مش بيحصل لك سليبنج داون، وبالتالي هي كمان بتخليك enduring. قال لي انها help stop the star car motion، يعني هي بتخليك كمان قادر تعمل كنترول على الموشن بتاعت الكار. يعني وانت بتعمل درايفنج للكار بتاعتك، بالتالي انت مثلا عايز تعمل ستوب ليها او عايز تعمل decrease للسبيد بتاعتها او عايز تعمل turn ليها او تغير الدايركشن بتاع الموشن بتاعك، فانت عايز تعمل ايه؟ انت عايز تغير الدايركشن، وبالتالي انت عايز تهدي السبيد بتاعتك شويه، تعمل لها ديكريز عشان تقدر تعمل كنترول على الكار. تخيل انت لو ماشي على سبيد عاليه جدا وفجاه وانت بتتحرك عايز تحرك تغير الدايركشن بتاعك، طبعا مش هتقدر، وبالتالي اللي خليك تقدر تتحكم في الموشن بتاعت الكار وتقدر تعمل decrease للسبيد وتقدر تغير الدايركشن بتاعك بكل سهولة هو اللي بيساعدك فيها الفريكشن فورس. الفريكشن ما بين مين بقى؟ قال لي الفريكشن ما بين الكار تاير، كار التاير بتاع الكار، وما بين السيرفيس اوف ذا ايرث. يبقى نتيجة التاتش ما بينهم دوت، نتيجة الفريكشن اللي ما بينهم، بيعمل بروديوس للفورس اللي هي الفريكشن فورس اللي بتكون ان ذا اوبوزيت دايركشن. يعني ايه ان اوبوزيت دايركشن؟ قلت انا عندي دلوقتي اتجاه الدايركشن بتاع الموشن اوف كار كده، عندي الفريكشن فورس نتيجه التاتش اللي ما بينهم اهو، ده الدايركشن بتاع الكار. قال لي نتيجه التاتش ده في فريكشن فورس بتكون ايه؟ قال لي بتكون ان ذا اوبوزيت دايركشن. يعني بتعمل ايه؟ قال لي بتخلي كان حاجه صد الموشن بتاعه الكار. الكار ماشي، دي حاجه كانها حاجه في وشها كده بتحاول تعمل ديكريز السبيد بتاعتها، بتقلل السبيد بتاعتها كانها واقفه كده قدامها، الفريكشن فورس بتعمل ديكريز ليها، فبالتالي الفريكشن فورس بتكون ان ذا اوبوزيت دايركشن اوف موشن، وبالتالي بتعمل ديكريز للسبيد وبتخليك تقدر تعمل كنترول على الموشن بتاعه الكار. يبقى انا عندي لحد دلوقتي عرفت نمبر 1 من الـ benefits of friction force، قال نمبر 1 prevent feet from slipping on the road during walking، وكمان انها it help to stop and start the car motion، هي ممكن نقولها control the motion of car كمان. ايه كمان؟ قال لي ممكن يجي لي في النقطة دي give reason، ويقول لي ايه give reason؟ الكار tires دايما، الكار tires التاير بتاع الكار دايما بيكون مصنوع من حاجه رف. قال لي car tires are covered with، دايما بيكون covered with ايه؟ قال لي very rough او coarse surface. قال لي بقى ليه بتكون رف او ليه بيكون في، ليه بتكون من حاجه ما تبقاش سموث؟ قال لي علشان يكون في فريكشن، والفريكشن يكون قوي جدا ما بين الكار تايرز وما بين السيرفيس اوف ذا ايرث، وبالتالي الفريكشن فورس يكون انكريز، وبالتالي تقدر تعمل كنترول على السبيد او بتعمل كنترول على الموشن بتاعه الكار. يبقى الجيف ريزون هنا نقول تو انكريز الفريكشن بتوين تايرز and the road to help car in starting motion and stop، قادرة تتحكم في starting بتاعتها، اشغلها ونعمل لها stop في اي وقت. طيب قال لي بس كده من البنفيتس بتاعتها؟ لا، قال لي عندي نمبر 3 it help burning of match، burning match. قال لي هنا لو عندنا الماتش ستيك بتعمل له ايه؟ قال لي انت بتعمل ايه؟ بتعمل له touch مع rough surface. عمرك لقيت انه وتعمل الماتش ستيك تاتش مع مثلا سموث سيرفيس؟ لا، بتلاقي دايما مع راف سيرفيس، السيرفيس بتاعها بيكون راف جدا. عشان يحصل ايه؟ قال عشان يكون التاتش قوي جدا او الفريكشن يكون قوي جدا، وبالتالي يحصل انكريز للفريكشن فورس، وبالتالي بيحصل بروديوس للايه؟ للهيت انرجي، فالهيت انرجي تساعد على البيرنينج اوف ايه؟ اوف ماتش. يبقى ممكن يجي لي هنا يقول لي mentions function of او mentions the importance of friction. ايه الـ importance of friction؟ اقول له it help in burning of match، number 2 help to stop start car and stop and start car motion، number 3 it prevent feet from slipping on the road during walking. دي كلها كده من البنفيتس بتاعت الايه؟ الفريكشن فورس. طيب ليها البنفيتس ديت، ممكن نشوف لها فيديو كمان نشوف البنفيتس بتاعت الفريكشن. تعالوا نشوف الفيديو كده مع بعض. Friction plays an important role in our daily life. 1.
Without friction, we would slip and fall every time we attempt to walk or run. There is very little friction on a wet, polished floor. That is why it is easy to slip on such a floor. 2. Friction causes nails and screws to hold on to the walls. Three, it would not be possible to light a matchstick without friction between its head and the sides of the matchbox. 4. Cars and buses are able to run on roads because of friction between the tires and the road. 5. Without friction, writing on paper would be impossible, as the nib will slip on paper. 6. It is because of friction between the brake shoes and wheels that bicycles and automobiles stop when brakes are applied. طيب دلوقتي بقى بعد ما شفنا الفيديو بتاع الفريكشن او البنفيت اوف فريكشن، هل في disadvantages او harms of friction؟ قال لي طبعا زي ما في advantages او في benefits of friction، في كمان harms of friction. قال لي number one، it causes great loss ميكانيكال انرجي، بتخلينا نحصل لنا نفقد كمية كبيرة جدا من الميكانيكال انرجي، because this energy is a change into a heat energy. طب احنا عارفين لما بتعمل rubbing your hand انت مش بتحس ان في your hand become warm. ليه become warm؟ يعني في heat energy او في حصل change الميكانيكال انرجي ديت او الكينيتيك انرجي into ايه؟ heat energy. يبقى انا بفقد جزء من الانرجي دي في شكل ايه؟ heat energy. يبقى number one it causes great losses of mechanical energy، بفقد جزء كبير من الميكانيكال انرجي او الكينيتيك انرجي اللي عندي ديت في shape heat energy. Number two كمان قال لي generated heat بتكمان بتعمل لي produce او بتعمل لي generation لي الهيت. طيب والهيت دي بيحصل ايه المشكلة فيها؟ ايه المشكلة؟ قال لي لما بيحصل عندك اي ماشين وبيعمل produce ليه الهيت energy، الماشين بت ايه temperature بتاعتها بيحصل لها increase، بتعلى جدا، وده غلط على الماشين، ممكن يحصل لها damage. فقال لي number two generated heat due to friction، طبعا بسبب friction بيحصل produce للهيت، وده causes some parts of machines to get hot، وده طبعا هيخلي parts من الماشين او ال internal parts of machine become hot. وده هيسبب لها ايه؟ it causes expansion of this part so it affects their performance، ده هيأثر على performance بتاعها وبالتالي هيحصل لها ايه؟ ممكن يحصل لها damage. طيب number 3 قال لي it causes the erosion of machine، ده ممكن يعمل كمان erosion للماشين parts and damage them as well، وكمان ده هيعمل لها ايه؟ damage. طيب وبالتالي دلوقتي بيحاولوا هم بيعملوا ديزاين للماشين، يحاولوا يعملوا ديكريز للفريكشن وياخدوا احتياطاتهم، هم بيصمموها ان يعملوا حاجات تقلل ايه الفريكشن ما بين الانترنال بورتس اوف ايه اوف ماشين. طيب وبالتالي عشان يحاولوا يتغلبوا على الحكايه ديت بيعملوا ايه؟ عشان يتغلبوا على دوت بيعملوا ايه؟ دايما بيعملوا اويلينج او بيعملوا لبريكيتنج للماشين، دايما كل فتره كده بيجيبوا الماشين ويعرضوها للاويل او يعملوها اويلينج اند لبريكيتنج. ليه بقى؟ يجي لي هنا give reason، يقول لي give reason lubricating and oiling mechanical machines. ليه؟ قال لي to reduce، عشان نعمل decrease للفريكشن. انت لو عرضتها للأويل بتلاقيها ايه سهل، الموشن بتاعتها بتكون سهلة والفريكشن بيحصله decrease بيقل شوية، فبالتالي to reduce الفريكشن between moving parts of machines and prevent their erosion. وطبعا لما تعمل لها oiling دايما وتعملها lubricating دايما بالتالي بتعمل decrease، بتقلل الفريكشن، بتقلل التاتش وبتقلل الفريكشن، وبالتالي هتحافظ عليها من الدامج وتمنع ايه الايروجن اللي تتعرض للماشين. يبقى بنعمل لها اويلينج دايما عشان وليبريكيتنج عشان نعمل ديكريز للايه الفريكشن.
طيب ممكن يجي طبعا mention some harms of friction. هقول له طبعا ان عندي ال 3 points اللي عندي دول. طيب ممكن كمان يجي لي مثلا give reason, يقول لي give reason the match is ignited when it is rubbed with rough surface or due to friction force generate heat energy. طيب ممكن برضه يجي لي what happened, يقول لي what happened friction between two object quickly. عايز اللي هيحصل بالنسبة لل two object دول حصل بينهم friction quickly concerning their temperature. بالنسبة لل temperature بتاعتهم طبعا هيحصل ايه؟ هنقول the temperature increase causes ايه؟ بسبب ايه؟ طب ليه هيحصل temperature increase بس طبعا الفريكشن, يبقى نقول هيحصل ايه؟ قال لي ان التمبريتشر ايه انكريز, وبالتالي ممكن يجي لي برده وات هابن, يقول لي وات هابن ميكانيكال ماشينز ار نوت ليبريكيتنج. لو الميكانيكال ماشين مش عملت لها ليبريكيتنج هيحصل ايه؟ هقول له طبعا الفريكشن فورس انكريز اند بروديوس هيت انرجي, وده ذات كوزز ايه ايروجن of machine and ويسبب لك ايه كمان؟ هيسبب لك طبعا expansion of this vortex that effect of their performance. طبعا ده هيأثر على performance بتاعتها causes ايه erosion of machine and damage of this. طب تعالوا كده نشوف فيديو دلوقتي لل friction في الماشينز. تعالوا نشوف كده. Processing design. Processing sliding block positioning outside, inner slot and slot wall for one-time broaching. Production rate, 20 seconds per piece. Traditional processing. The CNC milling machine takes much time to change the tools and it takes 4 minutes to finish one component. Efficiency. One machine can finish with many CNC lathes with 10 times higher production. كمان بقى في الليسون ده عايزين نعرف ايه؟ قال لي كمان احنا قلنا في الاول خالص ان انا عندي مع الموشن في فورس. الفورس ده ممكن فورس جينيريشن او بروديوس فروم موشن, وفي فورس بكوزز ذا موشن. دلوقتي هتكلم على الفورس ذات كوزز اوف موشن. ايه هي الفورس اللي بتسبب اصلا الموشن؟ يبقى forces inside living organisms. There are forces inside living system. Living organism where? قال لي living organism في فورس جواها ذات كوزس موشن. يبقى الفورسز ذات كوزس موشن دي زي الفورس الموجوده جوه الليفنج سيستم او الليفنج اورجانيزم. طب قبل ما اتكلم على الفورس ذات كوزس موشن قال لي ايه هي الليفنج اورجانيزم؟ قال لي في منها تو تايبس. في يوني سيلولار ليفنج اورجانيزم, ودي من اسمها يوني سيلولار ليفنج اورجانيزم. البادي بتاعها كونسيست اوف وان سيل. consists of a one cell. ودي بتكون very tiny living organism زي some type of bacteria وزي الفيروس. طيب بدي كله consists of a one cell. طيب وال one cell دي بتقوم بكل الفانكشن وكل البيولوجيكال اوبريشن عادي جدا. وعندي كمان في المالتي سيلولار ليفنج اورجانيزم. المالتي سيلولار ليفنج اورجانيزم هي ليفنج اورجانيزم البادي بتاعها consists of more than one cell, اكتر من one cell. وبالتالي زي مين؟ قال لي زي الهيومن الانيمال البلانتس الفانجس زي الـ كل الـ كل الليفينج اورجانيزم اللي كونسيست اوف مور ذان سيل هي ديت مين؟ المالتي سيلولار ليفينج اورجانيزم. وبالتالي اليوني سيلولار ليفينج اورجانيزم السيستم بتاعها مش بيكون زينا, مش بيكون عندها ديجستيف سيستم وريسبيراتوري سيستم وكده, لا بتكون السيستم بتاعها سيمبل جدا. وبالتالي لانها اصلا كونسيست اوف وان سيل فبالتالي قال لي هي بتتكون من ايه؟ سيمبل سيستم. طيب المالتي سيلولار ليفينج اورجانيزم طبعا كونسيست اوف عندها ديجستيف سيستم, عندها ريسبيراتوري سيستم, عندها كل السيستم السيركيولاتوري اليورينري سيستم, عندها كل التايبس اوف سيستم. عشان كده بنقول عليها كومبلكس سيستم. طيب يبقى عندي في سمبل سيستم وفي كومبلكس سيستم. السمبل سيستم دي زي اللي موجود في اليوني سيلولار ليفينج اورجانيزم, والكومبلكس سيستم such as الموجود في المالتي سيلولار ليفينج اورجانيزم.
بيقول لي these forces enable a living organism to do their different biological processes زي respiration, digestion, كل البروسيس او كل الفانكشن اللي بيقوم بيها living organism هي دي البيولوجيكال بروسيسز زي respiration والnutrition والexcretion والحاجات دي كلها والrespiration والحاجات دي كلها دي يبقى البيولوجيكال اوبريشن او البيولوجيكال بروسيس ات از فيري امبورتانت تو كيب هيومن الايف مهمين جدا قال مهمين كمان تو كيب زير سيرفايفل اند فيتاليتي فال البروسيس ديت او البيولوجيكال بروسيس ات از فيري امبورتانت طيب ايه اللي بيخلي بقى البيولوجيكال اوبريشن تفضل مستمره او بتحصل على طول قال لي بسبب فورس ايه هي الفورس ديت قال لي عندي force inside living systems there are force inside living system enable to living organism to do their different biological operation قال لي biological operation example زي ايه قال لي heart muscles contraction and relaxation قال لي طبعا عارفين ان الهارت فيه muscles اللي بيخلي الهارت يعمل relaxation او يعمل contraction قال لي هو وجود المسلز اللي جواه المسلز دي هي اللي بتخليه يعمل بامب للبلد لما المسلز دي بيحصل لها relaxation and contraction بتعمل بامب للبلد كمان قال لي كل بامب لي او كل ما يعمل الهارت بامب للبلد دي من بنسميها البلس انسايد بلد فيزلز بيحصل بلس للبلد جوه جوه البلد فيزلز يبقى عندي هنا قلنا اول اكزامبل على الفورس انسايد ليفينج سيستم نمبر 1 الهارت ماسلز كونتراكشن اند ريلاكسيشن اللي هيلب ذا هارت تو بامب بلد اول اوفر ذا بودي اورجانيزم يبقى الهارت مثلا بيحصل لها contraction and relaxation ونتيجة contraction أو بتعمل contract and relax ده بيعمل أو بيسميه بالبمب بيحصل بمب للبلد اللي هي بنسميها الهارت بيت يبقى two bumps the blood all over the body organism عشان يعمل بمب للبلد لكل الأورجانيزم اللي في البادي قال لي this indicated by heart pulses during the movement of blood inside the blood vessel دوت بنسميها اللي هي الهارت بيت او الهارت pulses ودي بتكون البلد بيحصل طبعا بامب لكل الاورجانز اللي في البادي during movement of blood inside the blood vessels طيب بيجي هنا give reason يقول لي give reason the blood is pumped all over over the body organism ليه البادي sorry blood بيحصل له بامب لكل البورتس بتاعه البادي او كل الاورجانيزم اللي في البادي هقول له due to heart muscles contract and relaxation يحصل لها contract and relaxation يبقى نتيجه contraction and relaxation ده بيحصل بامب للبلد طيب نمبر 2 عندي كمان قال لي هنا كمان ايه قال لي عندي هنا هوت نمبر 3 قال لي the contraction and relaxation of muscles كمان نتيجة لما بيحصل contract و relaxation للmuscles بيحصل ايه قال لي بسبب الموفمنت يبقى انا عندي اول موفمنت نتيجة انه بيحصل contraction and relaxation للheart muscles ده بيعمل بامب للبلد فدي موفمنت او دي فورس هي سببت موفمنت نتيجة طبعا الفورس او نتيجة الكونتراكشن والاكسيشن الفورس ديت سببت ان يحصل موفمنت للايه او سببت البلد سيركيوليشن او عملت الموفمنت اوف بلد طيب تعالى نمبر 2 كمان قال لي موفمنت ممكن يحصل موفمنت ازاي قال لي نتيجة يحصل كونتراكشن اند ريلاكسيشن للماسلز بتاعت مثلا يور ارم او يور ليج وبالتالي بتسبب انه تقدر تعمل ايه موفمنت للبارت دوت اهوت عندي هنا قال لي contraction and relaxation of muscles help the body organism movement عندي هنا مثلا زي ما شايفين قدامنا قال لي المسلز الموجوده في اليور ارمز دي اللي بتخلي يحصل تقدر تعمل movement او تحرك الارمز بتاعتك وبرده نفس الكلام اي مسلز في البادي بتاعتك هي اللي بتخلي قادر تعمل movement او تعمل اي تحرك بالمسلز بتاعتك او بالبادي بتاعك نتيجة ايه contraction and relaxation of muscles
عندي هنا كمان قال لي liquids transport through pores and the wall of cell from lower to higher contraction أو sorry concentration. قال لي ايه هنا يعني ايه الكلام ده؟ تعالي نفهم اكتر. هنا كده زي ما احنا شايفين قدامي هنا في liquid، هحاول بس ارسم لكم. عندي هنا بيقول لي liquid transport through pores، ايه بقى الكلام ده؟ قال لي انا عندي هنا دوت كده، هنا زي ما احنا شايفين هنا في ايه؟ قال لي هنا هلاقي ان الليكويد بيحصل له ترانسبورت دايما على طول. اي ليكويد لو في مثلا عندي في وول بيفصل ما بين مثلا تو ليكويد، وتو ليكويدز دول في واحد فيهم زي ما احنا شايفين في هنا مولكيولز قليله جدا، هنا لو مولكيولز، وبالتالي هنا الكونسنتريشن بتاعه الليكويد هنا لو، بالتالي والناحيه التانية في طبعا ليكويد تاني في المولكيولز فيه كتير، فبالتالي بنلاقي ايه؟ قال لي بنلاقي هنا انه ال في هاي كونسنتريشن بيحصل لي ترانسبورت للليكويدز، يعني الليكويدز دايما دايما الليكويدز قال لي بيحصل لها باث فروم او ترانسبورت فروم من اللو، هنا كده ده اللو from low to a early to high، يبقى ال liquids بيحصل لها transport من low concentration to mean early to high concentration، يبقى انا عندي ده low وده high، يبقى بالتالي هيحصل transport منين لمنين؟ قال لي from من low to high، من low to a high، تمام كده. يبقى عندي قال لي فعلا بعد شوية لقيت هنا ايه؟ لقيت هنا اللي كان فيه low concentration لقيت ان liquids بدأ يحصل فيه ايه؟ decrease، الليفل بتاع الليكويد decrease. ليه؟ لان الليكويد بدأ يحصل له transport من low concentration للبارت اللي فيه high concentration، فيه molecules كتيرة، في concentration فيه كتير مركز جدا، وبالتالي بيحصل transport او باص لي الليكويد من الهاي او سوري من اللو كونسنتريشن تو هاي كونسنتريشن، تمام كده. يبقى بالتالي يبقى نرجع للبوينت دي تاني، بيقول لي ان الليكويد ترانسبورت ثرو من خلال الوول، لو عندي هنا مثلا وول زي دوت، طبعا الوول ده يعني بيسمح انه الليكويد باص ثرو ات، وبالتالي قال لي هنا انه الليكويد ترانسبورت ثرو بورس اند ذا وول اوف سيل فروم من لوور تو هاير كونسنتريشن. عندي هنا كده البوينت نمبر 4، قال لي بيحصل رايزنج اوف ووتر اند سولتس فروم من السويل تو بلانتس فروم روت تو ستيمز ان ليفز اجينست ايرث جرافيتي فورسز. هنا عندي البلانتس او الجرين بلانتس زي تريز او اي بلانت، ايه اللي بيحصل فيه؟ قال لي بلاقي ان الروس بتاعته طبعا اهوت، الروس بتاعته ديت بتكون موجوده under the soil، طيب وبالتالي بيحصل ايه؟ هي بتعمل absorb للووتر او المينرال سولتس كمان مع الووتر، وبالتالي الووتر دي موجوده فين؟ في السويل. طيب يبقى الووتر بيحصل لها باس من عن طريق روتس من السويل اللي هي من اللور بارت ل كل البورتس بتاعت الايه؟ البلانتس، يبقى من اللور بورت للهاير بورت، يعني عندي طبعا الايرث جرافيتي عارفينها بتعمل اتراكت لاي اوبجكت للايه؟ للسيرفيس اوف ذا ايرث، يبقى دايما الفورس هنا بتكون بتاعت الايرث بتكون ايه؟ بتعمل اتراكت لاي حاجه للسنتر اوف ذا ايرث. طبعا انت لما بيعمل ابسورب للووتر من الروتس للليفز بتاعت البلانتس او لي الستيم او للبورتس بتاعت الجرين بلانتس دوت، انت كده بتعمل ابزورب اجينست الايرث جرافيتي، الايرث جرافيتي بتشدك لتحت، وانت بتعمل ابزورب من لور لي ابر من تحت لفوق، يبقى انت بتعمل ايه؟ يبقى انت بتعمل ابزورب اجينست ذا ايرث ايه؟ جرافيتي. يبقى تاني انا عندي هنا كده دوت مثلا دوت السويل، دي كده السويل، احنا عارفين انه الايرث جرافيتي بتعمل ايه؟ بتعمل اتراكت ليه؟
ليه ال center of the earth او ليه ال surface of the earth، يعني ال attraction force ليه ال surface of the earth. طيب انت بتعمل absorb عن طريق roots منين؟ انت بتعمل absorb من عن طريق، طبعا دي لو الووتر بتعملها absorb لفوق، يبقى انت بتعمل absorb against the direction بتاع ال earth ايه gravity او ال earth force. تمام كده، انت بتعمل absorb من اهو من ال lower part ليه ال upper ايه بورت، يبقى عكس الدايركشن بتاع الايه الايرث ايه جرافيتي. يبقى انا عندي نتيجه او ان بيحصل ابزورب لي الووتر والسولتس من السويل للبلانتس وعن طريق الروتس، طبعا بتعمل ابزورب من الروتس تودي الووتر والسولتس دي للستام اند ليفز، ودي تكون اجينست ذا جرافيتي ايه فورس. طيب ممكن يجي لي هنا what happened، يقول لي what happened contraction and relaxation of body muscles، اللي هيحصل لو حصل contraction أو relaxation في muscles، هقول له organs of the body move أو causes motion. طب what happened كمان stopping the movement of heart muscles of heart muscle containing the pulse inside the blood vessel، ايه اللي هيحصل لو حصل stop في movement بتاعت المسلس بتاعت الهارت، ايه اللي هيحصل بالنسبة لي ال pulses of blood، ايه اللي هيحصل لي ضخ الدم blood. قال لي طبعا هنلاقي ان blood can't be pumped to all the body organism. تمام كده، وكده نكون وصلنا لنهاية الليسون بتاعنا النهارده.